تازو حضوان دوئی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آناز وجہ کیا کائنات کی نبی دبنا تا یا زان نبی کوڑی ہنزدگ یا زان فاطمہ زہرا یا زان حضرت خدیجت الکبرى کوڑی ہنزدگ میانو ٹاٹھو میانو بزرگو میانو وقت کیوں بایو کروی من پنن بینن قدر کروی من پنن مائے کروی من پنن بینن قدر سبحان اللہ ہاں میانی جوانا میانی بزرگا میانی جوانا متا توتنی بینیات دار نس واللہ متا توتنی بینی کشیات دار نس واللہ رات یا بوزل سوشل میڈیاز پٹا آشد وچمد اتا سو پوری سسیرت جان وائی گریبی آوز پان کرمت واللہ گریبی آوز سٹ ترمت واللہ یلتم سن ماجہن درد وچو واللہ یلتم سن ماجہن کلیج وچو واللہ کرین مازا سچ چھل گسن واللہ حتا یلتنگ آئی بچر یلتنگ آئی بچر وائی دونت دوران گئی دریا وز چھلانگ مرن میں تو مسمین بینی باون دے سو پنن اے مین بینی بلا گئی بلائی یہ کم لاؤ ناو خوٹ یہ کم لائی ناو چھلانگ دوپن گریبی آوس مسور کرمت واللہ حتا مال دارا پرچیا پروردگار دبی امت چکوڑیا سا وریا امت چکوڑیا سا چھلانگ مارن سوسیڈ کرال چوستا پنن مال جمع کرمت واللہ وقت کی ذمہ دارا اگر چم مسجد ان ذمہ دار چک نبی انا فرمو پرد کش ذمہ دار سی پلنی ذمہ داری متعلق سوال کرنے چاہے مسجد کا پریزیڈنٹ ہو چاہے بیت المال کا پریزیڈنٹ ہو یہ من سارنی ذمہ دارن کر سوال پروردگار حتا کیوں کروات مالس کیوں کروات مالس حتا جواب آشیدن پروردگاری عالمین نشان ان بدش ربک لشدید رب سن پکڑا آشی واریا سخت دنیا مزج پکڑا چاہی واریا آسان مگر یل تھپ آشی ربی کائناس یل تھپ آشی پروردگاری عالمین سن واریا پشتاو گسی محشر کن مادان ازمان مگر تکنائی نکان کش بکار تچا چل مول نیچ نشن موج چل کوڑ نشن واللہ واہ امی پینی یسرات مجبور کی دریا بس پن پان لائن خطر مگر یل وجہ وچو یل ریزن وچو یل بیک گراؤنڈ وچو واللہ شریفا گریبی چٹ ترم دپن موج تم سن دپن وائی تیزس کل داد تانگن مز پیرسٹ مال تنا حسن گرز من میسر دوا پھول تنا حسن گرز من میسر میانی جوانا یا میانی بزرگا واللہ آ میانی ٹاچا میانی جوانا یہوئی پیغام چی واللہ وازو یہوئی پیغام چی نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا جو قرآن ناول وعم سائل فلا تنہر اے میانی محبوب یل چینز دروازہ پڑن سائل خچل رحمت والی پروردگاری عالمین اے رحمتی پروردگاری عالمین اے شان والی پروردگاری عالمین تم سن موز آئی چے ون پریشان تم سن بوی آز پریشان ربا یوئی دعا جز کران اے میانی پروردگاری عالمین ہاو تی تمیز ماجے میز کوڑی اندو روئی ربا لبتن ون تم سن سڈیڑ باڑی لبتن پروردگاری عالمین تم سن سڈیڑ باڑی اے میانی ربا دس ون ماج صبر جمیل دس ون بوئی صبر جمیل دکھ ون لوحقین صبر جمیل اے پروردگاری عالمین ہاو تس ماج روئی ہاو تس بوئیز روئی پروردگاری عالمین لبتن ون تم سن لاش اے ربا لبتن ون تم سن ڈیڑ باڑی واخر دعوانا ان الحمدللہ رب